تو ہاں بکا ہوتی شکلا واجا ای مردہ منی شینک دوز دے بو اس شینک بارگا چھ بعد شینک ماں دل ترک بھی آہوں مو اسے منہ دو نقصان داتا واجا ای نقصان نکے پور کان واجا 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 منی یہ کروز یستا منا چاہتی ساہا دوست تیرا من بادام اپستا ونوا ہارا وارین بلے ایٹا پوسا دوزت بوئے لائن بس کے اٹلا بہا کو شمے لائن بس کا بریانی کو تو مردمانی کے ربہا کو واجا موتی کو روس ایسا بلوٹی تیر بس ایچی آلے کتی بچہ یہ مردمانی روتے آرام و شپے واب حرام کتا دس دی یک مزنی ہے بے وہ حب دی بازارہ کسی دس دی بکن تی حب دی اچ بر برداشت نبی بگش نوی گنجی مردمانی نقصان کئی پور کا میں نے ایک بغبتی مردمی ہے منا روشا سوالے کا شفا شام نیس زندہ تلکن تی شد سوش دی شد What nonsense! پیر بھرش یہ مردمانے نقصان اکھائے پرکان گوڑا ماں نظاری چون بکنے بچہ چون ہے ترا وسروت کندے وسروت گریوے میں کندے سمی واسطہ کئی مردوں کو سکھوں کہ اسیا زندہ وسو چھے اسیا زندہ کل کنے صحیح گوشہ مردوں یہ میں تکلیف دا سکھوں بھلے افسوس کہ منی جندے پیت منا نازی رو دی تکی نیش تکی کہ منی پاس دی بھی نائیر بے ماں مرچی ہمیں منی جندے پیت اشانی گوما گونی گوشی سوچتی کل نہیں کدے ایک اب چپورا منا تیریا لگ گئے اولی برا کہ من نشا کو تکا منی پتا منی سمجھا رہی تھی یہ بڑا بے بس تھی بلکہ مرچی روچ نیت کا زلیل منی چوک پادا جلیل جان پادا منی چوک تیرے حچی نبی اتنی نیز بیٹا رہا برا انشاءاللہ یک چانسی منہ بھی دے تو شر رہے افسوس کہ میں تے نہ سمجھائیں اگر میں تے بھی سمجھائیں تے تو چون نبی تک تے جلی سیک میرے رہے پیر باشک تی چوک چی دنیا ہے شوک نو گرے ہوگے فائدہ نیستے ماں گو مرچی ماں تی چک کا ایک سبق دے بھلے تی چک چی میرا گا ساری اب مارا سبق وہ نصیحت دا دی کہ ماں درو یہ خیال عرب کنے کہ یہ روچ مرچی تیسرا یتکا باندھا کجا میں سرم ہے او بازار مردمہ درو دلگوش بے مرچی یہ روز پیر بش کو پیر بش کے چوکے سرات کا باندھا مارا شمارا چھے بلکہ یکی سرا بیت آئی تھی ساریا وہ تھی چوکانے سرا چھو سائے گا بے بے میں لکھے گندے نشے تو کا بروان یہ نشے بکنا کہ ہائنے جوانی برباد دی اللہ پیر بش کا صبر بدان وہ آئی چوکا جنت تصیب کا درو دعا کرنے تھا